علمدار من، ای سپاهدار من، ای علمدار من، ای سپاهدار من، ای وفادار. اڄ منهنجو علمن وارو چاچو عباس هجي ها، پڇئي ها ته مان چاچي جي ڪيتري پياري هان. مولا تنهنجي مڪان قبول ڪري. جي روئڻو اچئي حجاب ڪري نه روء، متان تنهنجي پاسي ۾ رت روئڻ وارو سجاد آيو هجي. اچو اڄ جهولي جهلي امام زمانه کي سڏيون، مولا نه آيو آن ته هڱور جن جي شهر ۾ اچ، ڏس ته عزادار ڪيئن پيا زندگيء جي مڪاڻ ڏين. مرحبا مرحبا ڏاڍو رنو آ. نو قاتل آهن ڪربلا جي غريب جا. ڏس واڏي اک ڄاڻي يا سيدن جي غربت ڄاڻي. جيڪا اک ٽنندي اها وسندي، بدبخت آ اها اک جيڪا 10 محرم جي ڏينهن به نه وسي. جي روئڻ نه اچئي پن ان سانئڻ کان جيڪا سڪندي رهي اڪبر جي جاگير ۾ قبر جي جاء نه مليس. نو قاتل آهن ڪربلا جي غريب جا، زبان لياقت وارو واري وڃن ها، کلندا وڃن ها، جڏهن موٽن ها نه ته روئيندا اچن ها، آهي ته ڪر نه. روئيندا اچن ها، عمر بن سعد چوي ها ڇو ٿا روئو؟ روئي چون ها هڪ هجي ته ماريون نه. ڪاڏا نانو ويٺو ٿس، ڪاڏا بابو ويٺو ٿس، ڪاڏا ماء ويٺي ٿس، ڪاڏا ڀاء ويٺو ٿس، تلوار کي مٿي ٿا ڪيون. تلوار کي ائين مٿي ٿا ڪيون نه. محمد مٿي منهن ڪري چئي ٿو، شرم نه ٿو اچيو، ٻچا به منهنجا ٿا ماريو، ڪلمو به منهنجا ٿا پڙهو. اروڙ وارا جڏهن ڪوئي تيار نه ٿيو نه، هڪ نصراني آ جنهن جو نالو قيس آ، ڪربلا جي ميدان ۾ ان ٽائيم آيو جڏهن جنگ مڪي وئي. عمر بن سعد جي قريب اچي چئي ٿو، جنگ جو سامان کڻي آيو آهيان، وٺندين؟ ڏس مان ڏي پڪو ٿي ويو آ، اک اک ناهي جيڪا نه وسي. جنگ جو سامان کڻي آيو آهيان، وٺندين؟ چئي ٿو، جنگ ته وئي آ مڪي. او سامهون جيڪو غريب ڏسين ٿو نه، ان جا ڀائر، ڀاٽيا، مهمان سڀ ڪسي ويا آهن. زخمن ۾ چور چور آ، بيوس مجبور آ، ان کي ماري اچي ها، بصري جي گورنري توکي ڏيندم. روئڻ وارا جڏهن جملا ٻڌئي نه، پنهنجو پاڻ کي چئي ٿو، خيال سان مارجان، لالچ گهڻي ٿي، ڪم ٿورو ٿي. متان نبي هجئي يا ڪو نبي جو پٽ هجئي. تلوار کڻي جو هليو نه، جنهن جو فضا در تي بيٺي ڊوڙندي علي جي ڌيء جي قريب آئي، چوندي بيبين کي چئو هاڻي قرآن کڻي دعا گهرن شل بچي پوئي. واه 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 آواز اما ڇا ڳالهه آ آواز جيڪو ويندو هو نه اهو مسلمان هوندو هو ان کي خبر هوندي هئي زهرا جو لال آ. هاڻي جيڪو وڃي ٿو اهو قوم جو انگريز آ، ان کي ڪهڙي خبر زهرا ڪيئن چڪيون پيهي پيهي حسين کي پاليو آ. سائڻ فرمائي ٿي، امان گهٻراء نه، مون کي يقين آ منهنجو حسين انگريزن کان مرندو نه. وڃ چويس جنهن کي مارين ٿو ان جو غريب ڀيڻون در تي سڏني ٿي. روئڻ وارا فضا آئي سلام ڪيائين، چئي ٿي نصراني منهنجو سلام. اکيون بند ڪري چئي ٿو ايڏو غريب ٿي ويو آ جو جنگلن ۾ ڀينر به وٺي آيو آ. آواز جنهن کي سڏ جنهن کي مارين ٿو نه ان جون غريب ڀيڻون در تي سڏني ٿيون. روئڻ وارا در تي آيو آ 10. قاضيء کي اجازت ڏي ها ته اهي غربت جا هوڪا ڇو ڏي ها. جڏهن سائڻ زينب ڪوفي ۾ آئي هئي نه، سائين جملو چيو آ ته مان جملو چوان، جڏهن ڪوفي ۾ سائڻ زينب آئي هئي نه، مسلم جي سر مان آواز آيو، منهنجو هر ڪنهن تي سلام سواء عباس کان. عباس جي سر پرواز ڪيو هو، چئي ٿو مسلم ناراض آ، چئي ٿو مون کي هڪ ڏک آ. آواز. آواز اهڙو ڏک ٿي آواز ڪربلا ۾ سيد پسي ويا ها جو زينب رسيون پائي آئي آ. عباس جي سر پرواز ڪيو، ڀيڻ کي چئي ٿو هاڻي چئيس ڳالهيون. سائڻ چئي ٿي ميارون نه ڏيس، منهنجو چپ ۾ چپ ٿي مارجي ويو. بسم الله ڪيان، بسم الله ڪيان. نصراني در تي آيو آ، ڪنهن بي بي جو آواز آيو آ، ماما تنهنجو سلام. ڪرم نه ڪر مڪاڻي سيدن جا هاڻي جهولي ڦهلاء. بابي زهرا کان برڪاتون نماز پڙهي پنيو آ. او ماما منهنجو سلام ڪنهن جواز آيو آ چاچا منهنجو سلام سائين اختيار شاهه علي جي ڌي جواز آيو آ منهنجا ڀاء منهنجا سلام هجني دنيا وارا چون ٿا شيعا روئن ٿا مان چوندو آهيان اڃا نه روئو پرديس ۾ زينب انگريز کي ڀاء ٿي سڏي. يا حسين يا حسين ڪربلا بڻجي وئي آهي. او اڃا نه روئو پرديس ۾ جنهن کي زينب سائڻ چوندو. اڃا نه روئو انگريز چئي ٿو ڀاء سڏڻ واري ڪهڙي بي بي آ آواز آيو آ ان جي ڀيڻ آ جنهن کي ماڻ ٿو وڃي. ڏس مالهي اها اک اک ناهي جيڪا نه وسي. آواز آيو آ غريب جي ڀيڻ آيا ڇو ٿو مارين چئي ٿو دنيا جي لالچ آ. هاڻي ڏس مالهي جي روئڻ آيو آ اڄ پهريون دفعو علي جي ڌيء مان زهرا واري چادر لاٿي آ. هڪل ڪري چئي ٿي بي بي او مون کي زيور ڏيو، مون کي پئسا ڏيو، او مان ڀاء جي قاتل کي ڏيان، من منهنجو حسين بچي پوي. الامان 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 الامان. فضا ڪنڊ بڻائي. مصائب ڪاٽيون آ ڪنڊ بڻائي. قيس جي سامهون آئي آ چئي ٿي مان چئي ٿو مال ٿورو آ. لالچ گهڻي آ علي جي ڌي فرمائي ٿي مان ڪاغذ قلم کڻي آ مان حنفيه ڏانهن خط لکي ڏيانس. جيڪا اک نه رني آ ان کي دعوت ٿو ڏيان. فضا ڪاغذ کڻي آئي، چئي ٿي قلم ته آهي ڪون، منهنجا لکڻ وارا ڪربلا ۾ مارجي ويا. هاڻي تون ڄاڻ يا علي جي ڌي ڄاڻي، پنهنجي پيشاني قوم سان ڪيائين. او خون نڪتو آ، لکڻ شروع ڪيائين حنفيه. زينب ڏاڍو غريب ٿي وئي آ. اڃا سوچي ٿو سيد پڙهي پوء مارو آ. ائين ويڙ ڪر جي شام غريبا واري رات زينب جا ويڙ پيا اچن. چئي ٿو مدينو پري آ اها ڳالهه منظور ناهي. علي جي ڌي فرمائي ٿي ٻيو ڪاغذ کڻي آ ته جهڙي جنت لکي ڏيانس. او جنت جو نالو آيو منهن تي پٽي چئي ٿو جنت جو ڏينهن.